चेक करो हैं दिस इज व्यू ऑफ आवर कब्रिस्तान दैट्स सो ग्रेट बट अल्लाह से इन्हें को जन्नत अता करे इन्हें को हाथ चाओ में जरिए सारे के हाथ चाओ जा जूते आते अच्छा एक एक हाथ चाओ आगो सही ए अल्लाह से ही दा तेरा विलाग वाला चैनल है ना दैट्स अ नाइस व्यू चेक करो व्यूअर क्या लदिया में वे ओ लु क्या है वे हैं वे अच्छा लग हेलो जी अस्सलाम वालेकुम वेलकम बैक इन माय व्लॉग उम्मीद करना कि सारे खैर करे तुम सब आज देख मेरा नाइट व्लॉग दे विच केरे व्लॉग दे विच नाइट व्लॉग तो खुशामदीद थे भी और सारा दिन बिजी रही से काम कार तो पता था आज एक ये जब मसला बन गया तेरी वजह तो व्लॉग करना थोड़ा मुश्किल थी गया तेरी वजह तो नाइट व्लॉग स्टार्ट किया से आज खूबसूरत रात केरी रात है शबे बारात दी रात है ए हुन वेदे पे बस माशाल्लाह बदन शबे बारात दी रात कब्रिस्तान बना एक अलग सुकून मिल जाए जान मिल के नमाज पढ़ दूं जी भाई जानो नी मुंह अच्छो ओके थे गण बाकी जुल दो फिलहाल वास्ते अल्लाह हाफिज रात लाइट उते जाते टुर से हां ए रात दा तू टुरदा दा ये लाइट वाला उते बंदे ने मुंह देंदी किने चेवे हां केरे चेवे दी माल ऐसी शबे बारात दी बरकत है ना हर घर दे विच चावल मुकाने नहीं आंदा है जी हां ए हुन अफरीत ते गणो घर वाले खादे कैसे हम साए दे खा दे रजे गणो इवें गाल है ये भी कहीं हम साए दे घर में पे क्या चाहते चावल चाहते कोई बीच है नहीं क्यों नहीं पके देवे हैं पके दे बस चावल जीरा पके दे चावल पके दे कोई छोले वाले पके दे कोई के थाले पके दे कोई मुर्गा पकावे कोई गोश्त पकावे कोई बीफ पकावे कोई चिकन पकावे ताकि बंदा ये को तो थोड़ी जी वो मिले रिलैक्सेशन जो भी बीच है भी अंदी पे जीरे जेरे घर देख ये कितनी वजन क्या है चावल है बाकी भी बार फल थे कणो दिल पे हुन किथा कब्रिस्तान वालिद साहब के ने अजान मिलदी पे नमाज पढ़ दो तो क्या गिने ना भाई दादे के ने पे दादी तो नहीं मेहरबानी है मेरे को टाइम दे दे जो भी मेरे नाल जितना भी आता उठी जुल दे बाकी सर कमाल मोहब्बता मुजम्मिल साहब आवजन चल दो क्या सीन है अगुते फिलहाल वास्ते अल्लाह हाफिज ऐसी जवान सारा डरदा खड़ा है खूबसूरत बड़ी जी बैटरी चाहते आ गई अस्सलाम वालेकुम फिट अल्हम्दुलिल्लाह तुसा सुनो बैटरी मंगवाई ए ही तारीफ सुना है तुसा ये तारीफ बैटरी आ गई है ना इने दे पे तुसा यही ना बस तुसा तारीफें दे पुल सुना है सारे तारीफ किथों ये बैटरी जी भाई साहब लेके आए थे लाहौर से अच्छा ना आपका भाई साहब ये देखे व्यूअर ये लाइट चेक करें भाई साहब तो कह रहे थे कि ये जो बैटरी है ना ये है आई है इस्लामाबाद से मेरे ख्याल में क्योंकि मेरे भाई होते हैं लाहौर और वो क्योंकि इस्लामाबाद भी आते जाते रहते हैं शायद मुझे तो ये पता है कि वो लाहौर से ही आए इधर अच्छा कहीं क्या पता शायद उन्होंने इस्लामाबाद सिटी से नहीं वो काम चल भी जाते हैं ना तो उन्होंने किसी और को बता रहे थे इसके कोई तारीफें हमने वो ठीक है आपको पता ही होगी लेकिन ये इस्लामाबाद तो ऐसे लगा है कि वो डिटेल हमें नहीं बताई सही है बाकी ये खूबसूरत बैटरी है व्यू चेक करें जैसे रिंग लाइट हो है बिल्कुल चेक करें व्यूअर्स आपने भी अगर ऐसी लाइट लेनी है हमें तो नहीं ले देते अब अगर आप कमेंट करेंगे तो आपको जवाब ले देंगे जी आप ऐसे करें इस पर कमेंट करें और इसकी जो है ना वो जो क्वालिटीज हैं अगर आपको पसंद आई हैं अगर आपको अच्छी लगी हैं ये देखो रीडिंग क्या चल रही है जो है ना चार्जिंग शो कर रही है कि इसमें कितनी चार्जिंग है अच्छा 85% यानी कि बची हुई है एक खासियत इसकी ये है क्वालिटी कि ये जो है इस पे मोबाइल चार्ज भी हो सकता है अच्छा जी मोबाइल चार्ज भी ये रिजल्ट तो थे जी इसमें है कुछ फीचर्स ऐसे हैं कि ये रिजल्ट लग दे सकता है ये है आप वो उसको खोलना पड़ेगा खोलना जी अच्छा देख तो थोड़ी जी सराकी में थोड़ी जी सुनवाओ चाबी सराकी अस्सलाम वालेकुम क्या हाल है ठीक है तबीयत ठीक है अच्छा इधर बैटरी से शिराज में कुछ दबे बैटरी की कीमें हैं क्या फीचर हैं क्या खसूसियत हैं तो मेरा पुत्र बैटरी देखता हूं हुई आला किस्म यानी कि वो मफादात हैं वो फायदे हैं ते ये बैटरी जड़ी है ना ये स्पेशली बतौर शिराज अहमद खान के इस्लामाबाद जो है इस्लामाबाद दे विच और बाकी काफी खूबसूरत बैटरी है खूबसूरत क्यों है भाई ये देखो हिसाब किताब चेक करो ये वैसे आई कितने दिए प्राइस ही नहीं क्या है मैं एग्जैक्ट नहीं बता सकता क्योंकि फिलहाल उन्होंने मुझे इस बारे में कोई बताया नहीं आगाही नहीं दी बाकी भी बार कब्रिस्तान ना लागे हुन जरूर होदे ही कोई तिलावत उन्हें को थोड़ी जैसा सुकून मिलती हो उन्हें को थोड़ी सुकून मिलती हो ये हक बनता है और अच्छा व्यूअर्स ये आपको भी जाना चाहिए ये रात जो है ना ऐसी ये खास कर जो है अपने रिश्तेदार अजीज़ व जो इस दुनिया से चले गए इस रात में उनके लिए दुआएं करें बख्शिश की मगफिरत की और हर मुसलमान के लिए दुआएं करें ताकि हमारी आने वाली नस्लों को भी पता चले कि इस दिन की अहमियत क्या है बाकी हम पहुंच गए हैं मिलते हैं थोड़ी ये जवाब से भी ऐड करें व्यूअर अगरबत्तियां की दिन से अगरबत्ती जो कि ये भी कब्रिस्तान दे चादर लाओ तो सवाब थी इला क्या सवाब होंदे कब्रिस्तान में अगरबत्ती लावन डाल खुशबू फैलती है ये सिर्फ खुशबू के लिए होते सवाब सामने चेक करो माशाल्लाह खूबसूरत व्यू हर एक कब्रिस्तान दा व्यू है व्यूअर्स माशाल्लाह चेक करो ए मोहब्बत चेक करो हैं दिस इज व्यू ऑफ आवर कब्रिस्तान दैट्स सो ग्रेट बट अल्लाह से उन्हें को
جنت عطا کرے اللہ سے انہیں گناہ بخشے ساری تو یہ دعا ہے لیکن ویو کافی خوبصورت ہے اگر کرتے ہیں جلدی آنے ہیں باقی بھی بار ہور دل میں اساں کوئی فاتحہ پڑھ دوں مل تو تھوڑی دیر بعد اللہ حافظ سارے ڈلا ہیں میرے اٹھا میرے لگے ہیں سارے پوچھنے لائے ہیں یہ جو ریڈ کلر ہے نا اس کو لگائی جاتی ہے یار تیری سرے کی سن گن میری سن دے یہ رتا کلر نہیں ہوتا اگر بتی تے اچھی بھول گیا یار یہ چاچو جان دی قبر ہے تو آپ گھر دی پیسی اے والد صاحب دی قبر ہے میرے باقی دی فاتحہ کرے نا کوئی غلط کمنٹ نہ کرے جو بھی قبرستان میں وہاں ویڈیو بنا ہوتا ویسے وہاں دل کی سے ویڈیو کو قبرستان میں تھوڑا ویو دکھا کے چیک کرو یار ہر طرف تو یہ موم بتیاں جلدیاں لاتی باقی ماشاءاللہ ویور الحمدللہ قبرستان تھے کے بعد ہنے میرے نوجوان اج ماشاءاللہ پتہ نہیں کیویں میں کو بھی اللہ سے تھوڑی جی کیا دینے اللہ سے توفیق دے تو بھی نیک رات دے صدقے اج نماز دی تھوڑی سی توفیق ملی میں تھوڑی جئی میں کہ میں ڈیلی پنجوں تو کیا سکون ہے ماشاءاللہ ہے سر میں ڈیلی 15 تو بغیر نیک رات تو بغیر بندہ ڈیلی میں پنجے ایشو تو کہنا پوسی مزہ ہو سی نا سر کافی زیادہ سکون مل رہا ہے اگو تے ماحول دیکھ سکتا میرا آئی فون کچھ آ کے دکھنا پیا اب میں آپ کو فل یہ دیکھو ویو چیک کرو یہ میرا پورا خوبصورت سڑک ہے جی سویرے تو آپ لکھے نہ رہنا باقی جلدوں ہوں نماز پڑھ دوں اللہ سے ان ایک رات دے صدقے سارے دیکھنے والے جیتے ہوئے مسلمان ہیں سارے جہاں پریشانیاں دکھ درد تکلیفاں گناہ سب کچھ دور فرماوے تے اج ایک تا میرا بجٹ دا دی ہے یہ نا حساب کتاب ہے سال دا بجٹ لگدا پے اللہ سے تھوڑا جہاں ہر کہیں مال رزق برکت پاوی باقی گلوں نماز پڑھ دوں کافی پرسکون رات ہے ویو چیک کرو نظر دی کشا کنا پیو یہ میں کچھ یقین ہے میں مطمئن متواری گال تو نہیں پھردا ہے ماشاءاللہ یہ تقریبا 1-2 گھنٹے تک یہ چاندنی رات جو ہے نا وہ ہو جائے گی فل چاند نظر آئے گا باقی گلوں نماز پڑھ دوں فی الحال واسطے اللہ حافظ ٹھیک ہے لیٹ تھی کیوں صحیح مطلب چلیں خیر جڑا سالی موت دھومنے کتنی بجے جماعت تھی رہندی ہے اسا کوئی ہولی کتا سبا سندو پڑھ کتنی ہے اساں گوکے وے پڑھی کھڑو دعا شوا کیتی کھڑو یہ میں ہاتھ چاہ ایک منٹ اللہ سے اللہ سے یہ جرا چھوا دلاغ بنے نہ ودے دلاغ بنے نہ ودے ملاک بڑے نہ ہوئے اللہ سے میرا چینل ساری اوتے چلا رہے آگ چاہیے آگ چاہ شرمانا آگ چاہ میں ساری اوتے اللہ سے چڑھا رہے ہیں تو آگ دعا تا کر میرے کدے تو تا کر دعا ساری ہوتے آگ اللہ سے چینل فاری اوتے چڑھا رہے فاری اوتے چڑھا دوسرے اور یہ لکار تا چمت چوری ٹھیک یہ بار دل دو اندر نماز پڑھ دو خوبصورت مسجد خوبصورت نظارے آج کل رونق نہیں رہ گئی ہے جی مسجد ہم بھریاں پہ ہونا 15 دی رات کو نہ وہ رونق نہیں رہ گئی یار میرا چاہتا ہوں نا یہ تو چار رکھ آج پہلی دفعہ پتہ نہیں کی میں خوش تھی تیندا ودے بلا گئے میں تو شش کے مرے تھا ہائے ہائے بسم اللہ پتہ نہیں کی میری خوشی تھی اور کھل رہی ودے باقی بھی بار محمد ہو گیا ور یہ ساری مسجد دا حال ہے ایک جن وہ کیا سنی دے یہ جن پیر بچا پہ پانی مانگ گئے مسئلہ پڑ گیا یہ تو مسجد یہ بڑے کھاتے ہوتے ہیں جو بھی ٹائم کے کہیں میرے پتہ کہیں میں کیرے والے خالی تھی میں جوان سارا بھاج گئے ڈونجی ٹوٹی والا باقی نماز پڑھ دو پورا منہ دھوئی گئے شکر ہے پیر بھی دھوئی گئے جرا کتری کتری ڈینا پیا او ہستیاں ہستیاں بسم اللہ الرحمن الرحیم کیا لوگ کے ماشاءاللہ ہائے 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 ہیں عبادت کیتی ہے تو ہیں دعا کیتی ہے سارے کیا دعا کیتی ہے کیا دعا کیتی ہے اللہ میں ہاں کے عالم کو مان دے انہیں کو ہاتھ چاوی میں ساری ہے سارے کے ہاتھ چاو چا بندے جوتے آتے اچھا آگ ایک ایک ہاتھ چاو آمین تھی آمین آگو صحیح بسی جے کو اللہ اے سے رکھے اللہ صحیح دا تیرا ولاگ والا چینل ہے نا انشاءاللہ یہ فاریو تے چڑھا دے جو تے صاحب اللہ رنگ لا دے فاریو تے چلا دے ٹھیک ہے آواز تیری اویں کہنی آئی میں ہاں ہاں لے کھڑا آواز تیری کشا اچھا حکم دے حکم ٹھیک ہے دعا کرے ہے جری بھی گھر عبادت کرو انشاءاللہ ٹھیک ہے یہ نکالا میں کو یار ہوں دکھاواں یہ رات دکھے رات دیکھی راہ میں تو بڑے دیکھتے ہیں ہاں سب بڑے دیکھی دیکھی باقی نماز پڑھ کے نا اللہ حافظ یہ ماشاءاللہ ہر بندہ ٹائم دے نال اپنی عبادت کرتے ہوئے نا پہ اساں تو پجے سے لیٹ وقت تک قبرستان پہ گیا جگر ویوا صحیح ایک ٹوپی تے 4 ٹوپیاں پئی بیٹھی یہ ویڈیو ایک سونا لگدا لگدا کھانا صحیح سے سامنے غلط گل نہ نماز پڑھ کے اللہ ماشاءاللہ دعا ملا کے چاہے دیور ایک اور دساں بولنا چاہتا ہوں یہ افراد عشاء والی نماز کیا نہیں پڑھتے 27 رجب 15 شعبان 27 رمضان جہاں نیک ریوار آندے
ہوں رات ستا عشاء والی نماز پڑھتے اپنے آپ یہ جہاں حافظ قاری سمجھ کے میں مایا نہیں کر جہاں عبادت گزار میں گھٹنے دے دیکھو ماشاءاللہ رگڑ گئے عشاء والی نماز پڑھی ہے ہیں کچھ یہ جی بندے ہیں میں ان کو میرے خود کو عبادت گزار اللہ سے یہ نماز قبول فرمائے ایک پڑھاوی صاحب 5 وقت دا ہی نماز دے صدقے دا 5 وقت دا نماز ہی پڑھاوی نال سڑا کے ایک کراس کر گئے نو تھوڑا جہی اکھی دیر لائٹ ہے نا میری آئی فون دی اتھے ہی ٹھک تھی ہے باقی ملوں اللہ دیٹس ا نائس ویو چیک کرو ویوار کیا لڈیا میں دے او کیا ہے وے ہیں وے اچھا گڈیاں دی لائناں لگیاں کھڑیاں ہیں گڈی لنگو لنگو یو بٹھی دی ٹپ وجو باقی ویوار خوبصورت چندر دا ویو چیک کرو تساں بلیک بیری آئی فون ہو گیا نا کمال ویو دکھایا باقی لائک مارو سبسکرائب کرو شیئر کرو آج دا ولاگ اتھے ہی اینڈ تھی نا پہ کیونکہ یہ ساری عبادت ہے ہم سوں گھر سوں قرآن پڑھسوں اگر رب سے توفیق دیتی تو آج دا ولاگ تھی اینڈ تھی نا پہ تھوڑا جہاں ولاگ بنا کہنا بس ویسے ہوئے دل کیتے کہ نائٹ آ جی تھوڑا کہوں جو تو لکھے سو ہے نا سر باقی آ کھیلے کو باقی لو یو نہ لائک کریں نہ سبسکرائب کریں مزمل صاحب چنگا ہینڈ کریں سر اردو انہاں دی کافی اچھی ہے جی السلام علیکم یار پہلے کتنی دفعہ کی سلام طبیعت ٹھیک ہے آج دا ولاگ تھی اینڈ تھی نا پہ ماشاءاللہ سے ہن نماز پڑھیے سے ماشاءاللہ مسجد کے اندر اچھی اور نور منافع پہلے چیزاں گوندے پن ایک ڈریسنگ نہ دی ٹھیک ہے سکون مل گئے دوجا لیدر دا جیکٹ پئی ہوتا ہاں یہ سب ہویا آج تا نیک رات ہے بے شک اتنی رات دے اندر ایک سارے آمن والے سال دا پورا تھوڑا بجٹ تقریر تھوڑی جی جلی کرو اگو امام میں کشا کے نظر دی یار رب ہی رات دی یہ لائٹ والی جو لے عبادت کے طور پر فائدہ چلنا چاہیے لائٹ والی جو ٹھیک ہے دوسرا الحمدللہ وہ بھی ایک کام لازمی کرے سو شیری خان باہر کا جڑا چینل ہے نا یہ کو سبسکرائب لازمی کرے سو سپورٹ کرے لازمی کرے سو سنگ سپورٹ کرے سو ٹھیک ہے تے زیادہ تو زیادہ شیئر بھی کرے سو دوستوں کو عزیزوں کا ٹھیک ہے بہت شکریہ بہت لازمی ایک کام کیا کرے سو ایک کام کیا کرے سو یہ کم ہے وہاں پکڑی نا جیری ٹلی کھڑی ہوندی ہے تو ساتھ ویڈیو تک لازمی باقی آج دا ولاگ اچھا لگا بھی لائک شیئر سبسکرائب ضرور کرے سو زندگی وفا مل سو اگلے ولاگ وچ اللہ حافظ